خروب بهار دې اکبر نشتا ټول وطن ګلي ګلزار دې اکبر نشتا د اکبر یاران د جامې جامې ګرځي خوش رنگ هر مازدیگر د اکبر نشتا هر وید دما تر پشن تیریگی مرد نزیادا ورور انتظار د اکبر نشتا
सतो وتقدس سطو دا مسجد دی د خپل شریک مساعد دی دا هر حالت کی منشی رنا وتلے دا یو خاص ځای دی د هنر دی نو د دې تقدس خیال ساتو خاص کر داوکی دا غندونه د اجتماع شو درود یا محمد و آل محمد اللهم صل على محمد وآل محمد وعجل يوم سلامات جنود سوكت أبدانا مورد إمام حسين مورد رسول جنة الرحمة نظر کی اللهم صل على محمد وآل محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين بارئ الخلائق أجمعين وباعث الأنبياء والمرسلين الذي ليس كمثله شيء وهو السميع العليم ثم الصلاة والسلام على سيدنا وحبيب قلوبنا وطبيب نفوسنا وشفيع ذنوبنا المحمود الأحمد حبيب إله العالمين بالقاسم محمد صل على محمد وآل محمد ثم صلاة والسلام على آله الطيبين الطاهرين المعصومين المظلومين ولعنة دائمة على أعدائهم أجمعين من الآن إلى لقاء يوم الدين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه الكريم بسم الله الرحمن الرحيم صلوات محمد وآل محمد Jawab dari para narai takbir, narai risalat, يا رسول الله narai haidari, haidari, Quran Karim salawat. صل على محمد وآل محمد وعجل Samin muhtaram, ayam ghamdi datang sabile azadarin Imam Hussein ta surabliyo Allah tabarak wa ta'ala ta suyuyo kadam Imam Hussein alayhi salam sara qabul maqbul ka parwardigar tataso मोटोर मोहम्मद हुसैन हमेशा गम जवारन का खपलो गमना मुझे मोहब्बत नसीब का गुम का साथ परसकर मूसा रिश्ता परवरदिगार का तोड़ लगे रहमत का
अजीजानो तकरीबन का सवारो यकीनन खानदास की दावरो मुतमईनियम पढ़ा लिखा खलक यो और माँ पैगाम तोलो का दे बिलखसूस या नौजवानों का और बेवड़ों में शुमानों का यो दर्स शक्ल के खबर कौम मुख्तलिफ मौज़ूआत बारे में खबर की इंशाअल्लाह नन तासो खिदमत के माँ सूरह बिस्मिल्लाह आए बिस्मिल्लाह तिलावत करो बिस्मिल्लाह आयत में तिलावत करो सदा बिस्मिल्लाह द मौत आसो इंजो वक्त मंजिल की बार ये बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम दलील तफसीर दे अगर तफसीलात न बयान योटा के रखलमोना जाहिरी तर्जुमा इलादे से शुरू कौम अब अल्लाह पनामे बंदे जागा सशेदी रहमान होंगे रहीम होंगे तासुब दा मसरन की जल्लर लग जवाब दिया करको टेम टेम तासु शुक्रगुजार हों बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम जब इंशाअल्लाह मुहर्रम की शु या सफर की शु या वो खबर को से मुंस को बच्चन में पसंद मुंस को मुंह का सु हालात किया तवज्जो sama data sudah malaman bisa jadi 95% rumah gero dinam zat तादाद के मुझ गलत हो अल्फाज हो तजवीज़ लिहाज करा गलत या गलती में इंशाअल्लाह क्या आयु न बिस्मिल्लाह ये नहीं उठ के इस परवरदिगार से रहमान होंगे रहीम होंगे उस दादा पिछले वक्त मंज़र की ये होती के सोचने को सदा यदि मतलब सदे यदि मकसद सदे तो परवरदिगार आलम दा हर यो सूरज मखी वाजिब करे दे नस्तवले दे मुदी बार बार ये तो परवरदिगार रहमान होंगे रहीम होंगे अर्रहमान फी दुनिया व रहीम फी आखिरह लेकिन मौजूद है परवरदिगार यो सिफत से सदा रहमान ने अगा रहमानियत सिफत लरी नुज़कला मुख बार बार ये उसे परवरदिगार रहीम दे परवरदिगार रहमान दे नुदा सिफत दा बिस्मिल्लाह बआले मुतफैला रखी आगा सिफत दा परवरदिगार मुजाकिम रहमानियत लरी पकाते समाओ काम जड़के रहम रावनु तवज्जो उसका मकबता आज़ादारी मकसद उमदादे स मुखबला के योबर सरा हमदर्दी पैदा वशी मुजर के पर मोमिन पर रहम राशि दर्द पैदाशी यो मजबूर इंसान दे यो मजलूम इंसान दे यो गरीब इंसान दे यो वगे दे यो बेलिबास दे यो बीमार दे कचेरे आगसरा मौत जड़के हमदर्दी नबी नुशपाउल से कमो बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम यो से फैला
निश्ता न रखी तवज्जो इसका मतलब अमदाद मुद मतम मकसदम दे अमदाद मुद तख्लीक मकसदम दे परवरदिगार ये वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून मा इंसान व जिन्यान नबी पैदा उकड़ी का पैदा उकड़ी दी सिर्फ और सिर्फ इबादत बरा इबादत ना मतलब सिर्फ नमाज रोजा नहीं तवज्जो समझ इबादत बमानी इताअत परवरदिगार आलम तुम अहकाम दी आगो मनला वतन अमल कवना इताअत कवना दित इबादत यही कशपावरे जिन मंजूरा रोजी के इबादत न के खुशियों मोमिन पर दजर के रहम निश्ता दे इस इबादत का फायदा पैदा नहीं जो मोमिन पर दजर के रहम नबी दबिलायत पैगाम ताजदार दे गई सका कोई इंसान द मुसलमानानो उमूरना जान गाफिला पड़ल यानी ये मुसलमान दे मोमिन दे आवाज़ से सख्ती दे सर मसलन तकलीफ दे बीमार दे वगैरह दे बेबसा दे तो खद वली द सरदीवानी दा मुसीबत दे तकलीफ दे जान गाफिल का दागा माता का वनकड़ल अक्सर ताउन वनकड़ल इमाम ज़ीफ़ अलैसा मुस्लिमों नागा सारा ना मुसलमान जाने अगर मुसलमान नबी चाद मोमिनानो उमूर व नजान गाफिल अकड़ल दर्द दिल के वास्ते पैदा किया इंसान को दशहर बेचारी दर्द दिल के वास्ते पैदा किया इंसान को वरना इताअत के लिए कुछ कम न दे करो यहाँ अलामा इकबाल से इंसान तख्लीक का शवेले दर्द दिल वजन शवेले ये मोमिन द परज़र की दर्द रवानी ये मुसलमान द परज़र की दर्द रवानी ती द पारा तख्लीक शवेले वरना इताअत के लिए कुछ कम न करो यहाँ नबी नुमांजुनो या क़याम और रुकू सुजूद द पारा फरिश्ते कामिल परवरदिगार आलम बेहिसाब से तादाद इशारा मालूम न दे फरिश्ते तख्लीक करी दी जो क़याम के जने मिलाड़े दी अबाबत राबात खुले का क़याम की मिलाड़ी दी जने रुकू की दी जने सजदे की दी इबादत परवरदिगार का जरूरत निष्ठा समय कोई समय सिर्फ दीपा पैदा करे उस और सार के दो उसको ना इबादत ना मतलब सिर्फ इबादत ना मतलब दर्द दिल तवज्जो मस्ता जरा के रहम वसना दे ज़का पैगंबर यही इरहम मन फिल अर्ज़ यरहमुकुम मन फिस समा बड़ो अल्फाजों की तर्जुमा हुकुम पैगंबर यही ज़कातासो ज़ुम्मा के वालों में रहम होके आसमान वाला खुदा में रहम ज़ुम्मा के वालों में रहम होके आसमान वाला वो दावा में रहम होगी जड़ के रहम दायो जरूरी शहरी से जड़ के रहम नबी इबादत से फायदा नहीं तस्मा के वालों में रहम होगा
ये जाने दीजिए से स्माकी के बगैर मखलूक़ात की सिर्फ इंसान वगैरह होगा ना स्माकी वाला वगैरह हम हो स्माकी के खुद जनावरान सारा यानी मतलब दारे से कई जनावर का ने तकलीफ की गवा में रहम वका इवा बड़ा होने वकिया यो तालिबे हमने किताब इंसान के रवान रे जमाने के लास्ट का लेकर हो किताबुला उदा किताब खाने न भी फिर मुश्किल सब किताबुला लेकर मदरसे रवान दे किताब इंसान के दे तीसरे सरवान ने सोची हो तो यार के इवा स्पी हर स्पी आगा प्रकारी वड़े दर्शी और पूरे दी दक्का हद ज़माना दी खाल कड़ेर बोरा हल की दी टिकाले दराक न लगेगी देर बाद हाल दे आगा स्पी दे और बड़ी जोना हुआ कितने के प्रकार akashindwa kwenda gari kumoti shuhudi nishta omori dora badhala li zaagadi saram nishlas kawale dora lawanki dora kamzuri shiwa datesh sochiyo kabya babash diwilu za kadaspiere utafurya ko makhluk de wagire सोची होकर तिथं खुराक शिकाना रावलो मासा पसे पैसे मिश्ता तजोर पर खुराक वाखलम दिता खुराक मिलता हूँ सेवों को आला कौम के किताबों से कीमती किताब दरसी किताब सगन आला तालीम ज़ाता हुआ तालीमी हासिल हुआ आला किताब लाड दुकानदार ते ओळो ते इन समासा हो पैसी निष्ठा दा किताब देता बमाना वनखले अब किताब बोले द शिक्षरो आप से पगार करे से वो अंदर यो हम वाह यो हम ने तो खास को लाड नाम गई नहीं होटल नहीं तानोर नहीं किवा ठिकारा वापस करा अराई उड़ला इसकी मक्की चेंज डला आस्पी काप फड़लो का सकाले ऊपर खेटी माराशवा सारी ऊंचाई का आसमान का गोया परवरदिगार ने दुआ हो दाता ने मेरे मलाल पे खोद कसी खोद के वतन इराकी की आयता में इलाम ताज मालो हकीर मखलूक में रहम होते अब तक ठिकाना लेगा तो आम देवे पड़ो उसके आगे रहम बदल के दखल अजर के साथ कमा के दबुना खलास कर दे जो किताब का खास को तमा किताब ना खलास कर ले उस किताबुना में ताबुना माया नता सीना माया ने नाटा कर रहा तो भी आप मोहम्मद व आले मोहम्मद तवज्जो में सारे कुर्बान सुनो सकला यो हकीर मखलूक बने रहम होके थोड़ा अजरे के परवरदिगार सरा सबियो मोमिन बने रहम होके द आली मनून के बांधे मेरे मोमिन छोड़े मोमिन खुदाम बताए सच्चा सदके द आली में लयत मौजूद में कहता यो मोमिन
علی آقا ساتھی سے پروردگار تو کائنات علی لاس کے میں کرے دے تین والے علی لاس کے دے کا دنیا والے بلند صلوات محمد و آل محمد درد دل زړه رحم دا د ازادۍ مقصد دی چې زړه کې رحم نه وي نو د بیا ازادۍ څه فایده نه راکوي ترس نه وي چې ترس نه د رحم نه مطلب دا نه دی چې مثلا یو انسان باندې یو مؤمن باندې تکلیف دی او مو صرف زړه کې درد ولرو زړه کې ترس ورباندې وکړو د ترس ځینې ځینې مثلا مشکلاتو کې راشي بیا موت او ارڅو بیا خفګان اظهار کوو بیا یو څه مو پر ډېر خفه یو دربه دا باندې تکلیف دی خو څه وکړو توجه شته دا تش ترس څه فایده نه ورکوي بلکې پکار یې څه دی څه ماده ورسره وکړي تعاون ورسره وکړي یوه بله کیسه مې یاد شوه تاسو ذوقي سماعت لپاره لږ ځینې کیسې ترکناکې دي یو سړی دی هغه همداسې د نغم پورې خبره یاد شوه چې ګارې ته نرنې دوه نغن راخیستې دي ځان کې نیولې دي روان دی لارې کې یو کس ولیده ناست دی او ډېر بد حال کې دی ژاړي دا راغی زړه کې درس راغی ورسره کېناستې څه ویلې دی ژاړي چې وږی یم ډېر معقول شی څه روزي مې نه دی خوړلي څه خوراک مې نه دی کړی وږی یم نو دا پورې کېناسته کام په ژړا شو دا خبره لږه خوند ولري سبق ولري په ژړا شو ما ته ورته ایښي نو ته ولې ژاړې چې زه د تا د لوږې په ژاړم زه ته دومره ورځو نه نار یې دار یې ما ورته ایښي نو دې ژړا څه کار دی تا سبا نغم دی دا یو نغم ما ته راکړه زه به هم ژړا نه کوم غل ورته ځي غل ورته ایښي نه ژړېدی د سرشم خو نغانه نه دی مغرونه په محمد و آل محمد باندې نو د دې ژړا څه فایده نشته د دې افسوس څه فایده نشته بلکې تعاون پکار دی مدد کول پکار دي توجه شته ما خبرې ته مؤمن باندې تکلیف راغی تا زړه کې رحم نشته تا ورسره تعاون ونه کړو د تا یو عمل هم قبلېږي نه بس دوستان آخري جمله گرمیم دی یقینا ما ته تاسو احساس شته صرف دو رازو کوم ځکه مدد کولو طریقه د دې کوم چال دی طریقه دی آغاز د کول غواړي اهل بیتو سیرت مو مخته پروت دی اهل بیتو نه درس واخله د اهل بیتو خلکو سره څرنګه سلوک کړی دی عبدالله ابن جابر بن عبدالله انصاری چې مسجد نبوي کې ناست وو پیغمبر سره یو سړی راغی اخیری جمله دی یہ پٹی پرانی جامع دی اور ډېر غریب دی خپې داسې پوهې شوي دي ډېر لرې نه سفر کړی دی سوارتي ورسره نه وه ډېر غریب و عاجز کس راغی یا رسول الله سلام یې وکړ سلام یې راوړلې ویل یا رسول الله دې لوږې پورې خبره وږی یم بې لباسه یم غریب یم څه درک مو نشته یا رسول الله تا دربار ته راغلی یم که ما سره څه تعاون وشي پیغمبر ویل چې ما سره په دې ځای کې څه شته نه
ودسې وکړه تاسې یوې داسې دروازې ته استوم چې هغه دروازه ټول کائنات کې الله باندې هم ګرانه دی ما رسول باندې هم ګرانه دی داسې دروازې ته د استوم بیا ته ویلو دا منډه بوزه د ما لور زهرا کور ده څرنګه یې راوسته سلام یې وکړه السلام علیکم یا اهل البیت نبوه بیبی جواب ورکړ څرنګه راغلی ویلو بیبی داسې تا پلار بزرګوار استولی یم خو ډېر غریب یم څه درک مو نشته دی وږی یم لباس مو نشته سورتي مو نشته هیڅ درک مو نشته ورمنې څه سوچ وکړ دا داسې ټایم و چې درې ورځې ورمنې کور کې هم څه نه و درې ورځې د ورمنې کور کې څه نه و ورمنې څه وکړو د عبدالمطلب بزرګوار لور بیبي ته د غاړې یو هار هدیه کړی و ګلوبند د هغې زمانې مخصوص هارونه و هغه ګلوبند یې ورته کولاو کړ حسایت یې ویر کړ ورته یې څه منډه دا خرڅ کا پروردگار به ټول مشکلاتو ته حل کړي راغلل مسجد ته یا رسول الله د تا لور بزرګوار یې ماته دا ګلوبند راکړ چې دا خرڅ کا پروردگار به د ټول مشکلات حل کړي پیغمبر ته ورته یې چې مشکلات به ولې نه حل کېږي زه د کائنات کې ټولو نه افضل ترین بیبي ته د هار درکړل څوک شته چې دا واخلو عمار یاسر پورته شي یا رسول الله اجازت دې چې زه دا هار واخلم نو اجازت دی وای عمار که چام دا هار واخیستل هغه به پروردګار د جهنم عذابو نه بچ ساتي دا معمولي هار نه دی راغی افکاس ته د یې چې دا هر څومره قیمت کې خرڅې غیږ څه زه قیمتونه څه کوم خو یو وږی یم طعام کا مته میلاو شي لباس مشکلی دی که لباس میلاو شي او یا پوره پیسې میلاو شي چې زه کور ته واپس لاړ شم هغه څه وکړو عمار یاسر 200 درهمه روغلو چې دا پیسې واخله ورڅا ما سره کور ته لاړ خر و غوښه یې ورته تیاره کړله خر غټې ګاله دعا مې ورباندې وغورول غدبال سوارتي ورته ویر کړله سوارتي باندې څا لاړ شه کور ته هغه لاړلو عمار یاسر څه وکړو هغه هار یې راواخیسته مشکو انبار سپری ورباندې وکړله یمني پوشاک یې خړو بند کړلو توجه شته خبره ده باندې کړل غلام دې ویر کړل چې لاړ شه دا ورمنې زهرا ته ورسوه او ای غلام دې په هار سره تم ما بیبي ته وبخلې تم ما بیبي ته غلامي کې وقف کړلې غلام په منډو منډو راغی ورمنې ته هار ویر کړ بیبي دا عمار یاسر راکړی دی چې دا بیبي ته ورسوه کله هار یې ویر کړل غلام په کړ کړ وخندېدل ورمنه ورته ویل چې غلام ولې وخندېدلې چې د دې هار کراماتو باندې وخندېدل چې څرنګه چې دا هغه هار دی چې وږی په خېټې موړ کړل بې لباسه دی لباس ویر کړل د غریب مدد وکړل غلام دې ازادي ویر کړله او بیا هم راغی خپل مالک ته راورسېده
صدا جذبہ نبی نہ عزاداری پیدا کئی نہ ماتم پیدا کئی نہ عبادت پیدا کئی ذکر یہی درد دل کے واسطے پیدا کیا انسان کو دا درد سے نبی بس دوستانو محترمو دا حسین عزادارو دا اتم سبی دے آگے بی بی تا سوال کہو زغاد کائناتو عظیمہ بی بی دے ورمنے مودر نا براخا بارو مودر نا دی دنیا کی براخا بارو آخرت کی شفاعتم ورمنے زہرہ بلاس باندی دے لا تزخر ویرا ماکا میرانوارا شفاعت حکم بلاس تو فاطمہ اللہ اکبر ورمنے اکسورا مومنین رگلی دی دوٹو رو باندی رحم وکیل مونا دخبت زوی دا کام دا ازاداری قبول مقبول کی دی بدل کی دا والدین حقدران کر کے رحمت کے بس دوستانو دا تم سبی دے دا خیالمن علی اکبر دا رخصتی متم دکیگی یکبر ٹکی وورا دید مولا مال میڈانی عباس علمدار تا دا جنگ فنون دا جنگ طریقے خپل پلار علی خیلی وے وردتونی اور پاولو کی تولا جوڑا کریوا ورطا بیٹھنے میں کول عباس میڈانی کربلا دا پارا تیارول صورت جنگ فنون ہو آغا مولا علی ورطا خیلی جنور کمبلی حشمو اگر طولو تا جنگ فنون دا جنگ طریقے میڈانی عباس خیلی ہے سورہ جنی دا بلی حشمو مدینی کی بنی حشمو محلی کی یو زیو یو مکانو طاقتا دینا جمع کو ورطا بیٹھنے میں کون ستورا بسرنگی استعمالے نیزا بسرنگی چلے دا فنون میڈانی عباس ورطا دا بنی حشم و بیبیانو یوریزی ورمن اولیاتا سوال وکر بیبی دا مو بچیو تا کم دا جنگ طریقی عباس خیلی دی مو بارو سے دا بچیو دا مظاہرات لگا اخبر استر بسر آوسو بیبی راغلا میڈانی تا یہی میڈانی ہوتے قربان ما منصورہ دے سیو کو آپ مکان کی پردہ ولا گولا یو طرف تا بنی حشم خزی چنستے بل طرف تا جنی دی میڈانے تنواد با جنی پسئی توڑے گوئے کئی ابو دا تورو رد و بدل کئی یو تا حملہو کی بلد زان باچی بلد حملہو کی بلد زان باچی بیبیان در پردین استر کے بڑھئی دیکھے دوار با قرسی مقابلہ کئی بیدنی سو مقابلہ ہوگی آخری سکلہ طول اخبرہ مظاہرہ ہوگا دعا کا سان پاتی شو یو میڈانے عباس پاتی شو یو خیالمان علی اکبر پاتی شو کلا دا اکبر و دا عباس مقابلہ شروع شورا نطرور ورمن زینابی پاندین روا کلا بار وقت چیل استلام ززد خیالمان دا جنگ مظاہرہ و گرم علی اکبر تولا رواقستا میڈانی رواقستا اکبر میڈانی بانے حملہ ہوگا میڈانی زان باچ کر میڈانی اکبر بانے حملہ ہوگا اکبر زان باچ کر ترور دستا کے غڑی ستلا تورو مقابلہ وشوا غد بادی نیزی رواقستے سمیڈانی نیزا رواقستا وی براولا وائی صدا اکبر سینے تا نشتے کی یاد نیزی اکبر سینے تا رکھلو یا ورمن رمن کا اکبر مختور ادرال مابا سرور اخرے ماگا قدس نزاد اکبر سینے تا نارے نوز زینب خوب بیازان ناشوی فریاد
अज़ादार हुसैन दा अपन सभी जुड़े के हजत होनसा जुड़े के हजत होनसा सकरा दा सम सबशवा इमाम हुसैन अलैहिस्सलाम अली अकबर तरुल व अकबर ज़ुयान बिजदे रशा सकरा अकबर रागल व तईद मकरान ज़ुया दा अकबर मखबने निकाह प्रोतो तरोर बा हिजाब चवले हो अकबर खैस्ताद चुपी नज़ीर लगी وبيزوي لما تنجدر شكل نجدر أولو رزدار الحسين وبيوا جملة وكرة وبيد ما أكبر زويا وشمال جنگ إرادة كريد زمينان تزم وزويا زنگل از شهید شم يتد ما تنسكلان زي يتسيوكا سدا فكير فند مند ترند بيامدني تبوزا شهید شم که دفعه مندی دبی مدینی تبوزا اکبر سبته که واری در خلیص کلزو نولو کلزو حسین سترگی وگرگلی نیکا بلاندی دوخ و باران روان دی ویگی و نتوکم اکبر ازو اشارمان دتا شراد بابا نشی بردشتولی ویلی جاری बादशाह प्लारा तसी की देशी साली अकबर जिंदावी बाबा शहीद शी अवल बजमेदार कसम वदी जोया ता मसाला पुसिर मा सवाना ता उदरो बियान नूर सवा मसाला ले अवना इजाजत का मिलोशी बियाल ला शरीर चोगले बिलियन फकीर तोबे बलद मोबे बला वया सकीना सभी जिले के हाजत पर सजा पर अल्लाह संगला अकबरा ने खेमों का अवल इतरो में इजाजत वापस्तर ननबाद संगला मोर का उधर इधर अकबर शादी माँ अकबर जुएबेली शादी विन मोरे माता बाबा से टके करे दे संगला से शहीद शुन जगराने पहने में मदीने का बोझा Venezuela Samatraule, Vilumor Madapana, Plana Jami Jazat Wafla, Nome Neda, Zogumo, Akbar Lasna Wuni and Raywastan, Janana Hussaina, Zanata Sukuke, Iwa Musafirayam, the Magwana Siva Burchur. Hussain Allah, the Madishan is with the Jam Jazat as a Baruka Puruka, after Payado Kadagbar Matamani. Amunano, Kadagbar Jazat Miloshano, and I give the Master Galavale, Sagbad Simona Uzi, Yadi Chogla. ومن
Zabarana
Hallelujah.
سکم خامد ما پخابو پخیالنو موری ناس دا انتظار کی زوب مراشی ماز دیگار سو بخیلی اکبر جیاننے Well,